هن جي مامي جو پٽ آهين. جيڪڏهن گهر آيو پوء ڇا ٿي پيو؟ اڙي تو پنهنجو مهانڊو ڏٺو آهي؟ سومل سان لائون لهنديون. مان چوانء ٿو ته ان ڳالهه تان مڙي وڃ. گلبر خان! سومل منهنجي عزت آ، غيرت آ منهنجي. تون ڀلي منهنجو ساهه ڪڍي ڇڏ، پر آئون ان ڳالهه تان ڪڏهن به نه لهندس. ڪڏهن به نه لهندس آئون ان ڳالهه تان. مان لاهور لهندس ته سومل سان لهندس، نه ته جيئري مري ويندس. ٻڌائي، جيئري مري ويندس. ماريندس ته مان توکي. مان ماريندس توکي. ۽ ائين ماريندوسانء جو ياد ڪندين جو تون نڙي ڦاڙي غبار خان سان مارائين ٿو. ڌر! هن ڳالهائبو آ. گلبار خان، جيستائين منهنجي سسيء ۾ ساهه آهي، آئون سومل کي منهنجي دل مان نه ڪڍندس. مارڻو ئي ته مارائي ڇڏ. سراج بلوڳڙا هڪڙي ڳالهه ته ٻڌاء. هڪ بدنصيب هاريء جا پٽ تون مون کي هڪڙي ڳالهه ٻڌاء. ڏس ته تنهنجي سامهون پهاڙ بيٺو آهي، پهاڙ، گلبهار خان، جنهن کي ماڻهو ٻيو نالو موت جو به ڏيندا آهن ۽ موت کي تون پنهنجي سامهون ڏسي اجرڪ اڙي موت کان بزدل ڊڄندا اٿئي گلبهار خان، آئون بزدل ناهيان، آئون سهارو آهيان مومل جو سهارو. اڙي ڇوڪرا ڪچو آهين اڃا، ڪچو آهين. تون ئي سومل جو موت جو سبب بڻجي سگهين ٿو. شايد توکي خبر ناهي. ته مان سومل کي ماري ته سگهان ٿو پر تو جهڙي بدشڪلي جي حوالي هن کي نه ٿو ڪري سگهان. ڪڏهن به نه. ۽ هو منهنجي ضد آ. ۽ گل بهار خان پنهنجي ضد کي ڪنهن به، ڪڏهن به، ڪهڙي به صورت ۾. ضرور حاصل ڪندو. گلبهار خان، شايد توکي رشتن جي ڄاڻ ناهي. رشتا ڪنهن ڪچي ڌاڳي وانگر ناهن هوندا جو ٿوري جهٽڪي سان ٽٽي ٽڪرا ٽڪرا ٿي وڃن. رشتا اهڙا مضبوط هوندا اٿئي جن کي ڪير به ٽوڙي نٿو سگهي، ڪير به نه، تون به نه. ياد رک گلبهار خان هڪ اها طاقت آ جنهن جي سامهون وڏا وڏا پهاڙ به پرزا پرزا ٿي ويندا آهن. هي ته تنهنجو سومل سان هڪ معمولي رشتو آهي جنهن کي مان ڪچو ڌاڳو سمجهان يا زباني بدلو. اڙي اهو ته وقت ئي ٻڌائيندو ته اسان جو رشتو ڪيترو مضبوط آ ۽ ڪيترو ڪمزور.